الله پاک بخشنده مهربان نام و وجه هر کس. این همیشه وجه هست عیسی علیه السلام که سال عیسی گما شروع کده که حضرت کرگاه وشان نام هات که خب داستانه چو کم کم چه بگنی حضرت عیسی علیه السلام پیداش اساس حضرت عیسی علیه السلام نی الله شما را خیر بده. میشه حضرت مریم علیه السلام شب روز ما حجره توکا نشتگا عبادت کو مودا حجره توکا شب روز اومده عبادتی کو تو الله تعالی طرفا چی میوه ات کو و آیا میوه وارتن بشته و میوه وارتن تو و پدا عبادت تو کا مصروف بید. یک روچی از مریم عبادت ها مصروفه که یک فرشته مردمی صورت ها ظاهر بید. حضرت مریم هنچون نگاهی که چسکو تو دیدی که یک مردمی مردین اوشتاتا و هنچو دیتی ترسد و گوشگاه لگه من چه هست سلنی حبرا چی پناه لوٹوں نه سلنی چیزا و اگر ترا خدای خواب هستی تو ادا چی برو او من نلوٹو نام من چمپ نامار ما بکپی فرشته گوشت ما ترس من تایی کرا اتکگو و تایی پروردگار حکماتی اتکگو. ای مریم الله تعالی ترا و تمام دنیای جنینانی سرا فضلیت بخشگه درستین جنینانی و الله تعالی ترا پسندی فرماینده و تی پاکیزگی طبیعتی ترا عطای کتا. ای مریم ترا لوٹی که تو وتی پروردگار بندگی بکنه و عبادتی بکنه نمازان یک قائم بدار رکوع و سجده گشتر بکن. و ای مریم من ترا یک خوشخبری دیگات کنم و ایک که الله تعالی ترا یک مبارک بچکی عطا کتا که آیه نام عیسی ابن مریم بیتے. یہ بچے دنیا و آخرت مدنی مرتبہ والائی بیتے. اللہ مقربین بندیان چی بیتے و آیش مقربین بندیان چی آی شمار بیتے حساب بیتے و یہ بچہ ہنچین شان بیتے یہ شان شوکت بھی حضرت عیسیٰ ہے کہ ہیچ نبی یہ شان شوکت نبی یہ اندازہ و وقت گوشگا لگی وقت کے مزن بھی تو مزنی نیک کی بھی
نیک بخت و جوان و صالح بیتن و الله تعالی آیا نبوت چه سرفراز کن، نبوتی دن و علم و حکمت چه مالا مالی کن و انجیل، کتاب انجیل هم آیا عطا کنده. حضرت مریم ای اشکت یا بری که اشکت تنو تاری توکا شد سناٹے میں گئی، یعنی تنہائی توکا و سکوتی توکا شو. حیرت آچے وشگا لگ گیا اے منی پروردگار سکے مدن حیرت ہے. حیرت اشیں کہ منی بچے چھپائے ما پیدا بھی منی تو آنگا سیرا نبیتا مانگا سیرم نکتا تو یہ چوک چطور پیدا بھی. اللہ تعالی فرمایت اے مریم منی واسطہ مشکلیں خبریں نہیں منی درستیں کار منی واسطہ مقادر انشانی آنی آن تو کار دکنو مدنی گپ پہ نہیں یہ چیز منی واسطہ آسانا ما ہر چیز سرا قدرتوں ہستے ہر چیز بلوٹوں کارا ما خود کنو منی واسطہ آنی آن چم بند کنو پچ کنگا دیر بھی ما ہما لازا ما کارا کنو و تو گوشے کے مانگا بوشون ہو جا ہم دمانے وشی گوڑا بوشون بی بی ہم دمانے بیتے از مریم علیہ السلام پرشتے اچے گوشتی کہ منی تو سیر نبیتا ما سیر نکتا چوک چطور بیتے ہیں. پرشتے گوشت اللہ تعالی واسطہ ادرو آسانا و آئی درو کار کتکان و یہ حبر آئی ذمہ زورتا و ہمیں پیما کن تو پیش داری. از مریم خاموش بیت و پرشتہ وشی حضرت عیسیٰ علیہ السلام روح تو کا روح یوشی وجہ روح یوشی بدن تو کا وارد کو تو ربط پھون کا نا روح دمت روح یوشی حضرت عیسیٰ علیہ السلام روح یوشی دا تو ربط و وقت کے چوک پیدا بہ گئے وقت آتک حضرت مریم علیہ السلام دومی جاگہ شو و یک مچھ درج کے چیرا نشت وقت تکلیف باز بیت تو گوشگا لگے اے کاش چطور شر بیتگا کہ ماں چه پیسر مرد تینو تو جنین چوکیں بے مردہ چوک بھی دنیا چے اوشی و ای چیزا چکیں بری ببون. حضرت مریم یہ ہمیں چیزا گوش گیا کہ شاید چیرا چے آوازات اے مریم رنجیدہ و پریشان مبے بچار تئی رب تئی پادان چیرا چشمه روان کتا
و ای مچا ملت مچا تکان بده، مچ کنتا بسرین تکان ده، مچ کنتا تکان بده و بسرینی تا گوڑا و شیا چی رستگین نا که پیچه مچا تکان ده کنتا شیه نا که پیچه مچا و این نایم بار و این چشمه آپا هم بار و وقتی چوکا بچار وقتی چما سارت بکن و وقتی دلا خوش بکن. اگر کسی شخصی کهتے تو بگوش که من این پروردگار واسه این روچه ما منتا و مرچگی روچا ما هیچ کس گناه خبر نکنم. روچه منت سبکا مانتا که خبر نکنم. خبر کنه کسی که روچک من داشته خبر نکنه او کسا و زمانه هم اوشی زمانه تو که همه وڑین روچک هم بیتا اوشی خبر نکنه که روچک اوشی داشته روزه که اوشی منت همه پیما بیتا زمانگا همه رنگی که ما خبر نکنم مرچی من منت خبر نکنم مرچی من روچ یا روچی خبر نکنم همه سب کا روچگی خبر کنگه همه پیمی اوشی بیتا زمانگا. وقتی که حضرت عیسی علیہ السلام پیدا بیت تو حضرت مریم علیہ السلام آئی زورت واپس بیت. مردم حضرت عیسی علیہ السلام که چارت حیران بیتن و دیگه پیم بیتن حیران بیتن پریشان چارگا لگتن و هر طرف چهار نیمگا خبره کو مریم سرا خبره اڈ کو مریم سرا تومت جا مریم مردم انگوا ای مریم ای تو چونه گذبه کد هارون علیہ السلام گوهار ببه تو هارون گوهار ببه و ننتی پت سل بیتا و ننتی مات سل بیتا تو کجا نیم گشتگه تی پت مات شه نبیتنگم تی کامرات سل مردو نبیتنگم تو چو کجا نمیگا کی نمیگا تو ربطه کی نمیگا تو کشته. حضرت مریم علیہ السلام اشاره سرا گوشت که ما اللہ واسطه روچا گیر کتا منت منتا ما مرچی کسی گناه خبر نکنم شما را هرچی گوشگی و جوسکنگی ای چوکاچ جوسکنی ای خبره که اشکو و مردم ودمتا بگردن گوشگا لگتن شما هر خبر نوکه نمونه گپ تو کنگه تو چطور گوشه ای بچه چه کسانی چوکه که زی پیداوی تما جوز کنشیا ما
ای چوکی که تو بغلا کتا تی بغلیں بغل چوکا چطور جس کنی ای چطور بھی ای چه جواب مارا دانتے ہیں ہمیں حالت تو کا حضرت عیسیٰ علیہ السلام گوشگا لگ گئے کہ ماں اللہ بندہ ہوں اللہ منا نبوت عطا کتا عطای کتا من بنی اسرائیل نیمگا چی اتکگو دیم دیگ بیتگو اللہ تعالی منا ہنچیں با برکت عطا کتا با برکت اڈ کتا ہر جاگا ماں ببوں چمنی برکتا ہر چیز اودا اور جاگہ برکت رسیتے ہیں ظاہر بیتے ہیں و منا وتی طرپا چه یک کتاب عطای کتا وتی ماته گونا هور منی ماتا گون هور حسن سلوک ہدایت بیتا ہدایت کتا و اگر تاکید فرمان که نماز وانوکان و زکات دیوکانی ہدایت کتایی تو کا کتابه گا وتی خاص فضل و کرما چی منا ای چیزی ہدایت کتا و سرکش مردمان که ظلم کنن سرکشی کنن بدبختان چی باید آن رانمایی کنن سرکش و بدبخت و منا سرکش و بدبختی پیدا نکتا اللہ تعالی مہربانی ہے کہ منی پیدائش منی موت و ہر وقت من دوبارہ چسکنک بیوں سلامتی تو کا بیتے ہیں نبوت یعنی سلامتی تو کر رہا ہوں سلامتی اپدا تار رہا ہوں رکھی گئی ہے اٹھایا جاؤں گا سلامتی بیتے ہیں و نبوت وقت کے حضرت عیسیٰ علیہ السلام جوان بیت تو اللہ تعالی آیا نبوت اچھے سرپراز کت و آیا معجزہ عطای فرمائند بنی اسرائیل کے طرفا نیمگا دیم دیگ بیت حضرت عیسیٰ علیہ السلام معجزہ بیتا قوم کر را که ربطه و گوشتگی که من شما رب نیمگا چی لات نشانی آرتا و من شما رسولوں اللہ تعالی من شما رسول کتا کو دیم داتا منی حبران بمننے و منی اطاعتا بکنی بچارے اللہ تعالی منی رب ہیں خدائیں و شما ہیں رب ہیں شما ہیں اللہ تعالی ہیں و شمارا لازم ہیں آئیے عبادتا بکنے و آئیے چوات راضی کنگے واسطہ فکر بکنے و چاہیے بطور سے و آئی امید ہم بدارے و ہمیں چیزاں کہ شمارا اللہ راہ سرا برانتے ہیں صراط المستقیم راہ سرا شمار برانتے ہیں و ہمشی توکا شما بلائیں ہیں شرری ہیں و ما
و من شما را چه حرام و حلال تمیز هم سکنو یاد دیوں و ای هم گوشوں که تورات که هستیں تورات هم مناسب کن تورات حضرت موسی ذریعه ملت شما را و آهم سچے ماں آئیے اقرار کنو قبولی کنو و سچائیں کتاب و آئی سراہاں عمل کنو و سلنے حبران ویل کنے و اللہ تعالی منا معجزہ عطا کتا کہ ماں خاک یا پرندے اڈ کنو پدا آیا یا پونک یعنی ہوپ کنو ای دپا ہوپی کنو دمی کنو یعنی ہوپی کنو تاو آئی اللہ حکمہ چی بال کنتے و آئی حکمہ چی کسی پیدایشی یعنی مات لاپا بیتا دهنی مثلا عمری مزنه پیدایشی کوری بی پیدایشی کوری بی کورا اوشی ما بینا کنو آئیے سب کا اللہ حکمات سمجھ چم روشن با و پلج چیزیں بھی آئیاں شر کنو و اللہ حکمہ چے مردگاں ہم زندہ کنو اللہ حکمہ چے و آئیے علاوہ شما مردم ہرچے وتی لوگاں ورے تو نوشے هرچی شما وارتگو هرچی ویل کتگو اتکگه و مناچی جس بکنه هرچی شما وارتگو نوشتگ ویل کتا اتکگه مناچی جس بکنه تو من شما را گوشون که شما چی وارتگو چی نوشته و چی ویل کتا اتکگه ادرو نشانیاں اللہ نے مگاچے اللہ طرف آچے شان سرا یقین بکنے و بچارے ماں ہاں یا بنی بشریوں شویں پہ میں مردمیوں و شمارا بشارت دیوں کہ مناچ راند اللہ تعالی یک دیگه نبی پیدا بھی کہتے ہیں دنیا تو کا وہ آئی نام احمد صلی اللہ علیہ وسلم بیتے ہیں ہنی ای حبرہ گوشاں پچکنے گوش داری شریس را گوشاں پچکنے تو گوش داری کہ اللہ یک کے وحدہ لا شریک آیا هیچ شریک نہیں آیا چه بغیر دیگه معبود هیچ چیز نیستیں منی ہاں رب و شمای ہاں رب آیا یک کے بسمجھے آیا کہہ رہا هیچ کسا شریک مکنی کہ ہر کسا آئیے شریک ٹھہرائیں آئی گونا کسی شریکی کود و آئیے جی یعنی ہر کسا بلوٹی کہ بنانی گوائیں شریک بکا تاو گڑا آئی سرا
रंग रंगे नमूना नमूने अजाब कहते हैं। वह कदी आई माप न बीते कसे के शरकनों का मापी ने। वह आई सरा जन्नत हराम बीते, वह दोजक आई टकाना बीते। वह हमोदा औदा कस आई जो स्पोर्ट्सा न करते हैं। वह कस आई जो स्पोर्ट्स से हौला न करते चे मर्दमेगा। वह कस आई मददगार न बीते। हज़रत ईसा अलैहिस्सलाम हंचे नसीहत कुथी व वती बनी इसराइल गोश्तंती व हमें पैमा वती माता पेशानी गहच बर ज़मीन सर मलाता रही के माते पर जून भी न रही। वती माता पेशानी गवश हज बर ज़मीन सर मगड़े के मानो माजी वतर पेश बिदारी। वह हज़रत ईसा अलैहिस्सलाम नसीहत उसी यक गोशियाची गोश दاشتا एक कान से सुनते थे। यक गोशियाची गोश दاشتا व दोमी गोशा उसी बनी इसराइल ये आदत बीता ये गोशा उसी हबर इश्क़तगा दोमी गोशा चे दरे कुतगा वजह कैसा बाज वहाँ था बनी इसराइल दरबार है बनी इसराइल सक्के उसी कौम चाहिए बीता वह हमें पैमा वह हमा आनी दिला गोश्ता हमा पैमा कुतगे वह दिले कुतगे सरा अमले कुता न मा आहा हज़रत ईसा अलैहिस्सलाम नसीहता यानी तवज्जो है हसना न कुता दहान है हसना न कुता हज़रत ईसा या बनाने सरा वह हमें पैमा कोपरो व नापरमानिया हर जमान तो का वह बीतेगा तो अंचो अतकगा वजह वक्त उसी हमें पैमा कुता है कि मौजज़ा हज़रत ईसा अलैहिस्सलाम दीतेगा पदा तोबा न कुता तो कोला पदा उसी जादू है कुता गो पदा वतमन्ना अल्लाह गुना शरीको बुत परस्ती कुता वह ईसा अलैहिस्सलाम में वर्षा तो जादूगर ये जादू तो कना गए अरे यानी बनी इसराइल सर अल्लाह ताला इंचो करम पादर बीता मक्केसा वांत शो द्रोसम राथा इश्कुता कैसा द्रोमा अवला चेक गोशबदारी चोक बनी इसराइल कौम सरा चे बीता पादरो करम बीता एच कौमाना बीता आ वक्त चोबी व इदगना निखायरे वक्त हज़रत ईसा अलैहिस्सलाम आनी नाफरमानियां चे परेशान हो व आहानी बाज़ें हिदायत व वाज खाने का खुला नाउमीद बीत वशगा लग गए आया चुआ बीबी के शुमा अल्लाह ताला अल्लाह वास्ता मन नसीहता गोश दारे व आनसरा अमल बेकने व मना व मनी मत्ता बेकने व मेरा मनी मददगार बे कुमक बे व गुशी हवारीन वशगा लगता है कि माँ अल्लाह वास्ता थी मत्ता बेकने माँ अल्लाह वास्ता थी मत्ता बेकने हवारियां यानी माँ अल्लाह वास्ता थी मत्ता कने हज़रत ईसा अलैहिस्सलाम
حضرت عیسی علیه السلام که آن نافرمانیان چه بنی اسرائیل پریشان که بید و آنی هدایت بازه هدایت کنگا چه ناامید بید وشکا لگه آیا ای جمع توگا ای قوم توگا چه مردم هستین که من نصیحتم گوش بکن؟ چه مردم هستین؟ چوشین هستین جو که الله واسطه من نصیحتم گوش بداری و آنی سرا عمل بکن و منی مددگار بی یکی بیته حوارین وجه گوشگا لگ گیا یکی بیته باز بیته ہمارے در نام حوارین لگتا شی حوارین گوشگا لگے ما اللہ واسطہ تی مدتا کنے حوارینا گوشت ما تی مدتا کنے و تی همراه داریا کنے ترا کمک کنے تی همراه بے و تی نصیحتان گوش داریں و آن سرا عمل کنیں شما گواه بے کہ ما اللہ تو گواه بے کہ ما اللہ سرا ایمان آرتا و آئیے حکمت ما قبول کتگا و تی رسالت کنگه ما اقرار کتا قبول نہیں کتا ما و ماننے تی چیا کتابا قبول کنے لیکن تو اللہ رسول ہستے پدا دعا کنا پدا وشی دعا کانت وشی بسم اللہ الرحمن الرحیم ربنا آمنا بما انزلت واتبعنا الرسول فاکتبنا مع الشاہدین اے میں پروردگار اے میں اللہ اے میں پروردگار ما اسی سرا پیغمبر سرس کا ایمان آرتا و تو جو کتاب کے دیم داتا و آئی رسول ہما اطاعت کنے لیکن ہنی و تی ما منو کے و مسلمان تگا ہمیں یہودی حضرت عیسیٰ علیہ السلام حضرت عیسیٰ علیہ السلام چی پیسرا چی دشمن بیتگا وقت ہنی آٹھ انگوشی ما یہودی میں دشمن بیتگا ہنی تو وہ دشمن بیتگا میں دشمن میں بات یہودی دشمنی سرانی سرین بستا قتل شانی نی تجویز کنا نمون نکنا چپا اماشان بکشیں و چپا اماشان اعدام بکنیں سولیه بدیں و تی دل توکا نمونه قتل کنگه نقشه شان کشه موقع سرا موقع منتصر تن کجا ٹیما موقع بیتے ہیں اللہ تعالی حضرت عیسیٰ علیہ السلام اچھی خطابی فرمائند اللہ تعالی حضرت عیسیٰ علیہ السلام گوشتی کہ اے عیسیٰ ترا یاد ہیں کہ ماں تئی سرا و تئی ماتے سرا چونے احسانات کو تگا و تئی و ترا ماں
ترا منچ روحا چی اڈ کتا پدا ترا همین اندازه قوت داتا که توتی ماته سبکا بغلا که بیتگه گودا بیتگه بغل توکا همین چو دانایی و ہوشیاری هنچین خبر تو کتا من ترا یاد داتگا پدا وقت के समझ आत का अक्ल होश तो मजन बीतगे तो मजन के बीतगे पदा मंतरा वती इल्म व हिकमत व नबुवत अच्छी मंतरा सरफराज को था बेनियाज को था व तौरियत समझ मंत्रा दाता इल्म तरा दाता पदा मंत्रा इंजील थई सरमा नाजल को था नमूना मोजजा तरा माता को था बख्शता व तो मनी हुक्मा चे परंदा आड बका व होप्पे बका तो वह बॉल बकना मनी हुक्मा चे यानी मादरजात कोर व पीरमर्द कोर व गोंग व फलज तो आन शर बकने साल में बकने व मनी हुक्मा चे मुर्दगान जिंदग बकने वक्त के नबी बनी इसराइल आ मोजज़े के चारता पदा जादूगर तरह गोश्त तो तई खबर ठुकराइन थे तई खबर कबूल न को तई साथ न दा तई हमरा दारी न को तो माँ हवारियानी दिलान तो का तई मोहब्बत पैदा को कि तई अताता बकना मान तौफीक दा ऐसा हनी मान तरा और कापरां नापाकें दस्तांगो कापरां नापाकें दस्तां चे आउदा मंत्र बच्चे नो आसमान सरा मंत्र चस्कनो ये तई हेच चीज तरह बगाड़े न कना हेच तरह कुत न कना पदा तराज रंद हर कते कबूल कनु के बीतन तरह कबूल कुता व तई गोश्तगे हिकमतानी सरा रवंते चीज़ें के तोयत को हम किताब सरा अमल में रवंते राह किताब गोश्ता व तई दुश्मनानी सरा गालिब बनते ताकतवर बनते व काफरान सरा सख्त अजाब मन नाजल पदा कनो दुनिया व आखरत तो का आहानी हेच मददगार न बीते व हर मुसलमान आनी कार शर बीते शर्रें कार कना व आहाँ शर्री सरा अजरो नीकी मंदों हवारियानी यक ख्वाहिश दिगे हजरत ईसा अलैहिस्सलाम दुआ या किताब मज़न भी असीसा में कैसा मज़न है ओ 39 है माशाल्लाह मन नज़दीक चल दिक्कतें वाला सलामत बातें अल्लाह मेरे